السلام علیکم یوٹیوب فیملی ممبر سارے، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا سنگت، میں تاں اپݨی زندگی بڑا خوش ہاں، بڑے مزے چ ہاں۔ تساں اپݨا حال سݨاؤ، تساں سارے ٹھیک ہیوے، خیر خیریت نے؟ سارے بندے اپݨا اپݨا کمنٹس ہی ݙسیسن، تساں سارے کیویں گزردی پئی تہاݙی ساراں دی، تے ٹھیک ہیوے، خیر خیریت ہے؟ اچھا سنگت، اڄ میں ویڈیو بݨاوݨ دا ہک مقصد ہے میرا، تے کیوں جو گرمیاں آ ڳئین تے کافی زیادہ ہن، ٹھیک ہے۔ کجھ میݙے دوست احباب، کافی سارے لوگ ہن جیڑھے گرمی دی وجہ توں، یار گرمی ہے، یہ وہ، تے ݙردن کتراندن۔ تے میں کوئی تہاݙے کول اے نہ آہدا بھئی تساں اپݨی جاناں ݙیو، جاناں نچھاور کرو، ایں کرو، اوں کرو۔ لیکن میں ہک چھوٹا جیہا پیغام ݙیوݨا چاہنداں، جیڑھا میں ویڈیو بݨاوݨ دا مقصد ہے میݙا، بھئی گرمیاں آ کے لڳیاں ویسن تے تساں ہوسو، جیندے جیندے نصیب وچ ہے، او زندہ ہوسی۔ سردیاں آسن، او وی آ کے لڳیاں ویسن، ول وی بندہ زندہ ہوسن، ٹھیک ہے۔ میں ہک ریکویسٹ کرݨ آیاں، منت کرݨ آیاں۔ ویڈیو بݨاوݨ دا مقصد صرف ایہو کجھ ہے، ہک میکوں تساں اپݨا دوست سمجھ سڳدے وے، بھرا سمجھ سڳدے وے، جو سمجھو، جیڑھا رشتے نال تساں میکوں سمجھو، میں اونویں سمجھو، ٹھیک ہے۔ میں کوئی زیادہ ݙیوݨا ہر کہیں اللہ دے راہ چ، ٹھیک ہے۔ کوئی میکوں اپݨے کیتے لالچ کونی، میں متاں آکھو بھئی یار ویڈیو بݨیندا پئے تے اپݨے کیتے منگدا پئے، یہ وہ۔ اصل مقصد ویڈیو بݨاوݨ دا جیڑھا ہے نا، اے صرف ضلع بکھر دے وچ نہیں، اے ڈھیر ساریاں جھائیں دے وچ، وݙے شہریں تاں زیادہ مسئلہ ہے جو تھیلیسیمیا دے ٻچے ٻہوں زیادہ ہن، ٻہوں ہی زیادہ ہن، جنہاں کوں بروقت بلڈ نہیں ملدا۔ شودے تہاݙی ساݙی آس تے ٻیٹھے رہندن، یار فلاݨا چاچو آسی تے بلڈ ݙیسی، فلاݨا ماموں آسی تے بلڈ ݙیسی۔ لہذا میݙی منت سمجھو، جو وی سمجھو، تھوڑی انہاں ٻالاں نال مہربانی کرو، انہاں ٻالاں نال تعاون کرو۔ اگر تہاݙے وجود چوں پا کھن خون دا لڳا ویسی تاں تہاݙا ونڄݨا کجھ نہیں ہوندا، انہاں دی زندگی بچ ویندی۔ او شودے ٻہوں لاچار ہن، ٻہوں ہی لاچار ہن۔ انہاں دے ماء پیو کول پچھو، جیلے ہک دفعہ بلڈ لویندن، ہک دفعہ بلڈ لویندن، تقریباً 4000 خرچہ تھی ویندے، تھیلی شیلی نال، انتے انتے، برنولے گھن، ٹیسٹ کرا، 4000 روپیہ ہک ٹائم the خرچہ تھی ویندے۔ تاں لہذا تساں سارے کول جتنی وی ہو سڳدے نا، انہاں نال تعاون کرو، انہاں کوں بلڈ ݙیو۔ تے جتھاں جتھاں تھیلیسیمیا دے ٻال، انہاں ساراں کوں بلڈ ݙیو۔ کوشش کرو، انہاں گرمیاں نال ویندی کجھ نہیں تے تھیندا کجھ نہیں، لیکن انہاں ٻالاں دی زندگی بچ ویندی۔